شادي نه ڪيان ۽ سڄي دنيا شادي ڪئي ويٺي آ. مون کي سمجهاء شاديء جو مون کي وڏو شوق هو. مان توکي سمجهايان ٿو. ڇو ڇو معنيٰ ڇو ڇا مسئلو آ شادي نه ڪيان مان ڇو؟ وڏا مسئلا جيڪا. مسئلن سان منهن ڏئي وٺبو مڙس ماڻهو آهيون. نه ڀائو مهانگائي جڏهن ٿي ڀائو تون شادي نه ڪر. مهانگائي واقعي آهي پر معنيٰ پوء پوء به شادي ڪيان ته سهي نه. نه نه شادي نه ڪر ڀائو ڏس مان توکي سمجهان ٿو شادي ڪندي مسئلا وڌندئي. مسئلا اڃا وڌندا؟ گهڻا وڌندا. معنيٰ شادي ڇو نه ڪيان دا؟ ادا ڏس نه مهانگائي آ ڏس نه ميڪ اپ جو خرچ ڪٿان ايندو. اها به ڳالهه آهي. مڙئي ڪجهه نه ڪجهه ٿورو ڪيان. هلو ڪپڙا ڪٿان آڻيندين؟ معنيٰ اوڌر پوڌر وٺندم نه. هلو ۽ روز جيڪو خرچ 15 سو روپيا اهو ڪٿان آڻيندين؟ روز 15 سو خرچ آ. 15 سو گهر جو خرچ آ روز بابا لازمي مسئلا آهن نه بابا. ٻار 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 ڌار به ٿيندا. ٻار ٿيندا لازمي ته مونکي تون ڊيڄارين ٿو پر پوء به شادي ته ڪيان نه. اڙي وري شادي ڪيان جڏهن جڏهن ٿو شادي ڪيان اسان کان پڇيو اٿئي. تو ڪيئن ڪئي هي باقي توکي ڪنهن نه جهليو؟ مونکي به ڪنهن جهليو تڏهن ته مان توکي جهلڻ آيان ته شادي نه ڪر هاڻي مان پوري نه ٿو ڪري سگهان مائي مائٽ ڏي مائٽ تون به نه ڪر. فرمائشون ايڏيون ڇا؟ وڏيون فرمائشون بابا وڏيون فرمائشون شادي نه ڪر. مان ٻڌندو آهيان پر مقصد اهو آهي ته شادي تو به ڪئي سڀني ڪئي هڪڙي ڪيان هڪڙي. نه جي هڪڙي ڪندين نه وري ڪڏهن ٻه ڪيان وري ڪڏهن ٽي ڪيان وري ڪڏهن چار ڪيان. شريعت ۾ ڪيئن آهن؟ شريعت ۾ مان ان کي کارائيندو ڪير؟ اها به ڳالهه آهي ڀلا ڏي حال احوال شادي معنيٰ نه ڪيان تنهنجو مطلب اهو آهي ته ميٽر نه وٺان مڙئي ڪنڊي تي ڪم هلي. ڪنڊي تي ڪم هلائي ڇڏيا. جيئن شيخ رشيد سياستدان جيڪو آهي ان کي ڪنهن چيو بابا مينهن ڇو نٿو وٺين؟ چئي ٿو بابا مون کي جڏهن واڙي تان کير ملي ٿو ته مان مينهن ڇو وٺان؟ واهه جو سمجهائي اڄڪلهه واپڊا وارا تنگ به ميٽر وارن کي ٿا ڪن ته پئسا ڏيو نه ته وڌيڪ ريڊنگ پئسا ڏيو نه ته هيء ڊٽيڪشن ۽ جنهن جي ڪنڊي لڳل آهي نه اهو 2 سئو رپيا ڏئي ماني کائي تيل هڻندو نڪرندو ٿو وڃي. وڏي مهرباني. مان هڪڙي ڳالهه وري به توهان سڀني کي به ٻڌايان ته سڀني کي شاديء لاء سمجهايو آهي هر ڪنهن ڪنهن نه سمجهي آ پر ۽ مان. جيڪي به دوست آهيون انهن کي اسان گذارش ٿا ڪيون پنهنجو ميٽر نه وٺو گنڊي لڳايو گنڊي. هن ڀاء جي چوڻ تي مان هاڻي واقعي اهو ٿو ڪيان ته مان تنهنجو چيو پهريون ماڻهو هوندم جيڪو مڃان ٿو شادي نه ڪندم مان بال برهمچاري ٿي گذاريندم پر اولاد ڪانه آهي. اولاد کي ڇڏ نه. نسل ڪانه وڌي. نسل کي ڇڏ ڪهڙو نسل وڌندو ڪهڙو. منهنجو پٽڪو ڪير پائي. بابا مان پائيندس. ها مان پائيندس. پٽڪو پائڻ ته هونئن ئي مان به ڇڏي ڏنو آهي ها پر خدائي ڪا مار پئي اڙي تنهنجي چوڻ تي مان شادي نه ڪئي ڪنڊي هڻ ۾ پڪڙجي ويم لتر لڳا وڃن. خدائي ڪا مار پئي هن کي به اهو آئيڊيو ڏي ٿو اڙي شادي ڪر شادي سنت آ شادي زندگي آ فرض آ شادي کان سوا ماڻهو بيڪار آهي ڪوڙ ڇا سمجهائين ٿو ڇا سمجهائين ٿو ڇا سمجهائين ٿو ٻڌو نه ڇا سمجهائين ٿو ٻڌو نه ٻڌاء اصل ۾ تون جتان شادي پيو ڪرين نه اتان مان پيو ڪيان تڏهن به سمجهايان اها